نبداو le cours تاع le développement intellectuel. Oups. صحة. Alors, le développement intellectuel, généralité et notion d'intelligence. Alors, l'intelligence est un concept qui a, par le sens commun, un caractère d'évidence, mais qui est très difficile de définir. Eh, voilà, l'intelligence. L'intelligence, c'est un truc qui est facilement, genre, il est évident, il est intelligent. Un truc, il a un caractère d'évidence. Mais, quand je fais ça, il est très difficile de définir rigoureusement. Tantôt, on présente à l'intelligence un caractère général qui définirait les conduites intelligentes quel que soit le domaine où s'applique. يعني en général بنقولوا ده intelligent parce que يعرف يقضي صوالحه عايش غاية راه c'est un entrepreneur ou en même temps c'est un médecin en même temps c'est عنده une vie sociale عنده عائلة كريمة. Tantôt au contraire, on fait ressortir plusieurs types d'intelligence, selon que les performances du sujet prédominent dans un domaine abstrait ou plutôt dans un domaine concret ou plutôt activité perspective. يعني intelligence تكون un domaine abstrait, قال intelligence émotionnelle, intelligence sociale, un truc qu'on palpe pas. Ou là un domaine concret, c'est un entrepreneur drama راهم يطلعوا. شكون متفرج Big Bang Theory؟ ايوه تسمى شيلدن. هذا سيت ان بيرسوناج اللي عنده انتليجنس باينه ايفيدونت، عنده ان كاركتير كونكري، يبغي الفيزيك مات فريمون استروفي دي نوبل ما تسالي في الدانيير سيزون دي فيك سبويلر. باغ كونطخ خوه جورج هما كاع يقولوا لهم بلي هذوك خوته جاي ستوبيد، الوغ كو جورج عنده انتليجنس قد السخط من ناحيه الدراهم. لو كان تفرجي هذيك الحلقه تاع يونغ شيلدن، بون ديجا في شيلدن بروف سي ان انتربرونور، في يونغ شيلدن دايرين كيفاش ولا انتربرونور، كاين يروح يدير منا كيفاش يحشيها للناس حتى كيفاش دخل فريمون مهم il a su comment gagner de l'argent d'une façon très très belle، يعني d'une façon stratégique. هذه c'est une intelligence هادو انا pour moi بزاف كونكريت ولا بالك جورج شويه كونكريت شويه ابستريت باسكو كان يعرف يحط لي ايموشن فيها فوالا. ولا activité perceptive. Donc, bon, هاد الصورة حاجة باش نفهمكم en général شهيرة، mais غادي نهضروا على les types تاع les intelligences en détail من بعد. Les recherches scientifiques qui ont été faites sur l'intelligence se sont fondées sur la psychométrie, la mesure, psychométrie, métrie, كيما حنا نقولوا barométrie, etc. Et l'analyse des factoriels, يعني les facteurs اللي كاينين, qui consiste à rechercher des facteurs communs et des facteurs différenciateurs entre plusieurs épreuves d'efficience intellectuelle par l'étude des corrélations entre les réussites à ces différentes épreuves. يعني كاين قلنا بسيكومتري ولي فاكتور تانيك باش نشوفوا العلاقه ما بين لي فاكتور اللي كاينين. اش كاين فاكتور اللي هي ديال دي زيكزارسيس حنا نقولوا هادو لي فاكتور، هذه هي فاكتور كومان ما بين صوالح باش نشوفوا اون افيسيونس intellectuelle par l'étude des corrélations entre les réussites de différentes épreuves. يعني ملي نشوفوا نجح بزاف لي زيبروف نقولوا بلي هذا il est intelligent. Il fallait donc revenir à des critères quantitatifs. Donc, puisqu'on peut pas, c'est très difficile à définir. Donc, on a un caractère quantitatif pour approcher et définir l'intelligence. خاصة نشوفوا حاجة numéro, chiffre. باش quand même نعرفوا شنو رانا نقولوا. Elle est de nos jours évaluée quantitativement en calculant le quotient intellectuel اللي هو le IQ. تسمى بزاف كلمة IQ اللي هو QE. C'est l'âge mental AM على l'âge réel اللي هو l'âge chronologique. هاد l'expression هادي أصلا علاش داروها par rapport au syndrome de Down, les trisomies 21 ياك. هاد التريزومي 21 il se développe بصح d'une façon très lente باش نعرف باش تملا بها ما نحطوهش في كلاسة مع واحد ما عندهش تريزومي 21. pour ne pas dire que trisomie 21 il est anormal نقولوا il est différent. علاش باسكو لو كان نحطوه في كلاسة في غير تريزومي 21 غادي غير افونسو راح النيفو تاع 5 اني تاع 3 اني بريمير راح يقراوه من يكون عندهم 12 ans. هذا ما كان ماشي معناتها بلي ما يقدوش يقراو، ماشي معناتها ils sont incapables d'étudier de comprendre d'assimiler de raisonner لا معناتها ils le font très lentement par rapport à un sujet اللي ما عندهش trisomie 21. على بيها كان هذا لو اي كيو باش نعاملو باش نديرو هذاك لو تيست هذاك لونفون نديرو لو تيست تاع الاي كيو تاعه. لا كان لاج مونطال راه كيما لاج ريال اللي كان مع عامية الناس نحطوه في قسم عادي. لا كان لاج مونطال تاعه بارابور لاج ريال تاعه هاود يعني لاج مونطال
كان قلنا تاع 12 بصح لاج واه بصح لا تاع لاج مونطال قلنا تاع 8 بصح لاج غيال تاع 12 نحطو في اون كلاس نورمال مع الاخر مع صحابه اللي كيما اللي عندهم تريزومي 21 عادي جدا. هذا هو لو بوت تاع لاج مونطال لاج غيال، ماشي باش واحد مش عارف انا يحسب روحه مش كيفاش. هذا مارك ريشيل دون لي éléments constituent d'intelligence حاجه قال construction de connaissances relatives à l'environnement stockage. alors ايوا هذا بون هذا فهمناها كيفاش كونكريوها. دوكا راح نديفينيسيوها. شنو هذا مارك ريشيل؟ قال بلي سي لا construction de connaissances relatives à l'environnement. تما خاصها يعرف une construction عندنا des connaissances، تما خاص الشرط الاول يكون عندك المعرفه. le stockage d'informations sur le passé يعني قد يربطها مع الماضي et l'expérience passée. adapter l'organisme à l'environnement et adapter l'environnement à l'organisme يعني حسب التجارب تاعك الماضيه tu vas t'adapter à l'environnement وكيفاش l'environnement تخليه adapté ليك. يعني كيما انا je parle rapidement مثلا انايا donc je m'adapte à vous en parlant lentement même بصح كومام نهضر بسرعه معاكم باش نقول لكم تهضروا معايا بسرعه باش تفهموني من نكون مقلقه. واه انا بلي ام سو شريره. اي هذه هي genre adapter l'environnement il s'adapte à l'organisme هو نتايا هو le corps تاعك هو toi. automatisation des stratégies par exemple les routines c'est un type d'intelligence. واحد مولف روحه منين يدخل للدار يلبس قشه يروح يصلي يريح شويه مراه يبدا يقرا c'est une routine qui est intelligent. علاش il est intelligent باسكو ماش ضيع وقته راه عارف صلاحه راه رايح يقرا قلنا راح يريح شويه ماشي راح يقرا ديريكت لا ريح راه عارف صلاحه راه عارف الكور تاعه راه عارف الليميت تاعه راح يقرا. هنا الى اوتوماتيزي الاستراتيجي تاعه باش ما يجيش بيرن اوت باش ما يعياش على لون تيرم وباش يقرا قراته يكون اجور. anticipation de situations futures et de stratégies de réponse appropriée. anticipation كيما توجور ديك التيدون اللي تخلي يقرا ريح علاش ريح باسكو بالك واحد القيس كان يقرا يدخل ديريكتومون يقرا جا مون دوني عيا ولا بيرن اوت ما ولاش كاع يقرا حبسها كاع ما بلعش كاع الموديول تاعه فقبل ليه خاصه يريح. دونك الى انتيسيبي دروك il anticipe ان تروك اللي ممكن بيرن اوت راهي انتيسيبي في هذاك لا فاتيغ اللي اكستريم على دروك ولا شي ولادي من يدخل يريح. anticipation de situations futures et de stratégies de réponse appropriées. Le corps تاع la réponse تاع le corps تاعه par rapport à الراحة elle est bonne. لو كان مداش الراحة elle serait pas bonne. هذا اكزامبل علاش انا قلت لكم باغي نفهمكم بسيكولوجي باسكو نجيب لكم دي زيكزامبل اللي تفهموهم تمتم باسكو انا كاع عايشين انا كاع عايشين ديبريس حنا ميديسين مكاش واحد راه ديجا سيزيام ماني حمبوكش سيزيام ماني مدبرش معليش. définition concise et précise ايوا دروك باش نريزومي كلش. l'aptitude à comprendre les relations qui existent entre les éléments d'une situation et s'y adapter afin de réaliser ses fins propres. Donc, pour réaliser un but, il faut يكون عندنا les relations. أعطيكم مثال المات راكم عارفين moins 2 في moins 2 اللي هي moins 2 au carré. كيفاش نجمو نكتبوها تاني قولوا لي moins 2 au carré كيفاش نجمو نكتبوها يا قول سندس تمشي تعرفي مات moins 2 au carré كيفاش نجمو نكتبوها 2 au carré بان بلي تحصلها 2 au carré. هذه انا قريتها نقولوا كنا في السويام نهار الباك جاتني داله قد السخط غاسين كوسيون يعني قاس كسر مخلطه جدها كاع بصح على بالي بلي اف دو اكس يساوي اف دو موان اكس باينه باسكو راني عاقله بلي في السويام دوزيام اني قريت بلي دو او كاري يساوي موان دو او كاري. هنا je suis arrivée à faire quoi à comprendre la relation qui existe entre les éléments. un élément درته في le passé هي le passé experiences و past information قلنا شو هكا حاجه دارت في الباسي راني نربطها مع حاجه في الباك دارت لي على 18 ans. دونك ها هي لا هذه سي لانتيليجونس على بها واحد من يقولوا هذا او الي انتيليجون علاش مات يقولوا بلي هذا الي انتيليجون باسكو يعرف يسامبليفي. على بها واحد جاب بالباك مات جاب 20 والاخر مات جاب 10 واحد ما عرفش يسامبليفي ما عرفش يرجع لاباز الاخر عرف يرجع لاباز. على بها انتيليجون هذا ما كان انتيليجون هي باك ديال لي ريلاسيون هذه هي انتيليجونس بديفينيسيون كونسيز اي بريسيز كيوت انتريستينغ et s'y adapter afin de réaliser s'y adapte باش يجيب الباك باسكو الباك تاعه هو لي فان بروبر تاعه. دونك شو كنا نقولوا من بعد دوك نهضروا على لي تيب اللي قلنا عليهم قبيلاتنا 3 تيب 3 grandes sortes d'intelligence intelligence abstraite. بون شوفوا هما باسكو اصبح نهضر حيت
هذا غير الماء كان ما جيت نشرب فيه حاجة شابة. معليش سلمك سلمك. كملوا intelligence abstraite intelligence pratique intelligence sociale. ما كاش définition تاعهم إلا معليش. abstraite شا قلنا باللي abstraite je sais pas vraiment c'est quoi je dirais بالك والله abstraite و pratique merci Manel merci docteur صغير. غير بعد بغيتش نخبرك لي فوات تبعكم راهيش مسجله في الفوكال يعني لو كان دي فوا ديروا حاجه ولا ما تبانش في الفوكال الفوكال يسجل غير لا فوا تاعي باسكو دايره من التليفون ما دايره وبصح بركم ما ديروش مشاكل لا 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 بركم لا بركم لا بركم ديروا لي في الحس. باش لا لا باش انا نركز هذا ما كان باش نقعد في المود تاعي بروفيشنال صح. بون قلنا انتيليجنس ابستريت عندك ابستريت قلنا كما قلت كما قلتنا منال c'est la comment s'exprimer c'est tout ce qui est verbal. Pratique apparemment c'est tout ce qui est pratique concret c'est tout ce qui est maths نيش انا دي. Ah, ah, très bien. Donc là tu manipules les outils, tu manipules les chiffres, هذه ماشي manipulation. المهم hein, une sorte de manipulation, très bien. Donc هي là donc abstraite tout ce qui est حاجة ماشي concrète. Bon après كاين pratique tout ce qui est architecture tout ce qui est l'enfant شير كاين les garçons à l'âge de 3 ans على بيها les parents اللي قافزين يجيبوا les logos هكا اسمهم logo هذوك الاشياء اللي يطلعوهم logo. تخيلت مع اللوجو تاع الديزاين تخلط كاع. المهم يجيبوا هذوك لي لوجو يكبروهم يجيبوا دي لوجو كي سون بروداكتيف ماشي غير كويرات كي من هكا. علاش باسكو راهم يطوروا في الانتيليجنس براتيك تاع لونفون تاعهم على 3 ans. هادو لي بارون اللي يخمو ماشي لي بارون اللي عندك تليفون كاع النهار ماشي دوك عمبوك التليفون كاع النهار. لانتيليجنس ابستريت اللي هي فيربال باي باي انتيليجنس براتيك اللي هي تي مانيبول باي باي شاك تعلم يطلع غبي. على بيها دوك لي زانفون اللي يدوهم على جو 3 ans يدوهم يديروا سبور يدوهم مع غرايين انتيليجنس ابسات لا ميوزيك كيما قالت فوالا دونك ديسان يتعلموهم لي انتيليجنس هادو علاش بازيك باش يطوروهم باسكو ان انفون على جو 3 ans المخ تاعه راه اون ايبانويسمون تسمى لو ديفلوبمون تاعها غادي نشوفوا لو مومون لي زاج تاع لي ديفلوبمون تسمى كينجم فريمون راه كيما غير اكتب فيه غير عمر فيه ورقه بيضاء غير عمر فيه باش من يكبر يزابليكخا كاع هذوك لي سكيلز اللي علمتهم لك كاع لي كومبيتونس اللي تعلمهم في الصوالح يتلاقاهم على بها في عائله ارستقراطيه. كون جي ارستقراطيه ماشي معناتها بزاف زعما لي يسون قادرين على اشقاهم فينونسيغمون تلاقاو يدخلوا ولدهم بزاف دخل هادي ولده دخل بنته دير بيانو دير سبور تلاقاهم دايرين مش عارفه سبور في حياتهم باسكو يطوروا الانتيليجنس تاع ولادهم هادو ولادهم اجا يخرجوا حاجه كبيره صح. فوالا الحفظ في الصغر كالنقش على حجر فوالا التعلم في الصغر كالنقش على الحجر فوالا. 3 تيوري دو لانتيليجنس النقش ما عليك كالنقشي كيفاش هذيك النقش تاع النقش تاع غيري كناقشوا ولا ماني عارفه عرفت لي 3 théories de l'intelligence كان la théorie piagégienne هذه شناها قبيلتينا ce que nous possédons dans l'art actuel donc psychanalytique ou apprentissage. Alors Jean Piaget ولا كسمو واه Piaget définit l'intelligence comme un moyen d'adaptation. Voilà هذا ما كان adaptation assimiler accommoder. La fonction de l'intelligence est d'adapter l'individu au milieu en préservant ses meilleures chances de survie. Cette adaptation se fait par deux mécanismes conjoints, assimilation, accommodation. Donc, avec assimilation, tu vas assimiler une notion. comme ça. هذه اللي حنا نديروها في الكور تربط الكور. accommoder تربط الكور مع حاجة أخرى. راح نفهموا كيفاش نورمالمون راهم شارحين غاية تحتها. لا جون تربط لي زيليمون تاع الكل هي اسيميل كيما سوندوس باغ اكزومبل ما نقولش نطفنيش ما عينوهاش. عندها لا سيميلاسيون تاعها فور ني عاقله اون بروميير اني. اون بروميير اني قلتها لك هذه خطره ما قلت لك بلي عندك نولوجيبل كي عاقله حلقه قلتها لك
سلمك. علاش؟ باسكو en première année راني عاقلة أنا إيستو كنت مدة كاع ضايعة فيها ألوغ كنت تعجبني إيستو، أي راني عاقلة قاعدة بصح كيما هاكا كيفاش صح هاكا كيفاش قولي باسكو فوالا هاكا باسكو قلنا بلي كاين ان سفنكتر باسكو كاين باسكو كي عاقلة بلي بويساسيون ديبي كيفاش يصرا باسكو لي فان أنا ما نديروش لي فان باسكو ديبي لي بويس هاتي ناقلة كاع حد قلتيهم لي دونك جونغ elle vraiment elle arrive à faire la relation entre les informations بالخف la solution تاعها elle est forte. Yes of course I remember. كاينة هاد l'assimilation intelligence تاع assimilation elle existe elle a assimilé c'est-à-dire elle a fait la relation entre le cours اللي درنا ça fait un mois مع le cours اللي ندار دروك موراها elle va accommoder كيفاش elle va accommoder غادي تطبقه في الاخر غادي تطبقه على l'action دو الاخر فوالا نهار اللي تطبق مثلا كيما درنا فيزيولوجي كاردياك غادي نديرو ECG راح تطبقها المهم راح نشوفوا لا اسيميلاسيون ديتاي باش مرة نفهموا كيفاش طبق كيفاش تندوز طبقات الاسيميلاسيون تاعها اون اكوموداسيون قلنا ما كاينش نوض فامي هكا باش نكونوا في السر اسمش بلاد نعقل غير اسمش بلاد تاعي مليح مليح voilà mais ici il s'agit d'une assimilation fonctionnelle avec comme dit le Hass celle des données extérieures au cadre déjà existant de pensée voilà l'assimilation c'est quoi elle se définit par comparaison avec l'assimilation d'une substance par l'organisme biologique comparaison elle est là avec l'assimilation d'une substance parce que quelle assimilation d'une substance biologique qui m'a le corps تاعك il va assimiler digérer les aliments كاين هذوك les protéases اللي غادي في l'estomac موراها كاين منه enzyme بطاطي هذه assimilation de l'organisme biologique حنا on parle pas de ça on parle d'assimilation psychologique intellectuelle هنايا c'est voilà assimilation fonctionnelle celle des données extérieures au cadre déjà existant de la pensée يعني كاينه une pensée ندخلوها غادي نحطوها في un cadre الاخر يعني عقل même صندوق استيعاب واه هذه هي استيعاب أنا عاقلة أنا قلتها أنا عاقلة نهار اللي تلاقينا بيمينة قلت لها سندس سي لو تيب دو بيرسون اللي عندها قلت لها انايا باش ندي معلومه باش نحطها في بوزل اللي هو لي زانفورماسيون اللي عندي اللي عاقله قلت لها دوزيام اني كنا سي فريمون ديفيسيل نحكم هذيك لانفورماسيون لا كنا دوزيام لا بروميير انا شاغله نحكم لانفورماسيون باش نحطها في هذيك البلاصه فيو بصح سندس بوزل تاعها واجد تحكم تبلاصيها فيه تبلع صاي هذه هي هذه عزيزة ما نكتب عليك المهم yes thank you likewise donc هذه هي donc علاش parce que c'est déjà c'est cadre existant هاي cadre تخيلوها puzzle بالتالي supposons que le psychisme est formé d'éléments A B C voilà s'engendrant l'un à l'autre صح كاين عندها علاقة un l'autre le milieu formé d'éléments X Y Z l'assimilation serait A إلا كنتو تشوفوا لا سوري راكم تشوفوا هاد الكورسور راهي بوجي الدائرة تاع الكورسور راكم تشوفوها فوالا عندك هنايا سي ان élément لو بسيشيزم تاعك لو بسيشيزم تاعك لو ميليو قلنا سي ان اكس دونك هنايا كيما مثلا قالت قرينا باللي لو ميليو قال هو لي بونسي انتيريور اللي هو البوزل مثلا انا بسيشيزم اون بونسي اللي عندك من قبل ولا لو ميليو هي جو سي با هذه هي نورمال هذه هي لو ميليو اذا عندكم ايدي واحده اخرى قولوا لي غادي يجي هذاك الا يجي هذاك الا يلصقه مع لو ميليو il va déduire le B يعني B يجي سهله باش يفهمها راني عاقله خطره سندس مسكينه غادي نعلمك العزيز ان شاء الله ربي يبارك فيك ان شاء الله كيما هاي اللي قرينا لي كورس تاع السيكل كاردياك هنا انا با اسيستي بصح ملي قلت لها لا بريشارج فهمتها لها هكا بريفمون بريشارج بوست شارج و كونتراكتيليتي قالت لي يس ات ميك سنس باينه انا باش فهمتها لها ما كنتش فهمتها بصح شنو قالت لي باينه كشغل هذا واو بلاطيني أنا عندي oui très bien très bien maintenant on dit la suite à l'intelligence vu que l'enregistrement حبس لي على جال l'espace قلنا فوالا ها هي لا donc هي l'information اللي كانت عندها A بالA plus B elle a fait le B plus A plus Z على l'élément تاعها انايا
مع الاكس اللي كان عندها دارت لي عرفت لي قالت لي باللي بريشارج بوستر صراحه باينين الوغ كو انا فهمتهم لها ماشي ما با الاخر سي اون انتيليجنس كي سي لاسيميلاسيون من التالي دونك ا بلس اكس هو بي بي بلس ايغريك هو سي سي بلس زد هو اللي موراها دي جيماجين فوالا هي لا هو هو اي سوبوز سي بو voir parce que جعل كيما هكا سي بلس زد هو parce que كلشي راه سي ان بوزل كي بيان كونستروي genre l'espace linéaire c'est puzzle راه باين تما باش tu remplis le puzzle c'est pas difficile pour toi parce que tu l'as bien assimilé كيما قالت سندس الاستيعاب il y a assimilation donc راني donc chaque fois que l'intelligence intègre le donné de l'expérience qu'elle incorpore les objets de connaissance wait il y a assimilation donc chaque fois que l'intelligence intègre les données je sais même pas les données de l'expérience voilà l'expérience اللي هي puzzle اللي كان قبل qu'elle incorpore les objets de connaissance dans les what le français هذه كلمة الشام هذه schemes les شام هذه c'est كلمة ديالها بياجي ما سمعتش بها من قبل اوكي mode de réaction susceptible et de se صح تنقرا شام ياك تنقرا شام مانيش غلطة مانيش شوفي في البرونسيسيون تاع شام اي صح هي صاي alors mode de réaction susceptible de se produire et se généraliser selon Piaget de la conduite يعني c'est كيما قلنا فهموا مصباح هذيك هي Piaget كيما كنا نفهموا مصباح réaliser خرج susceptible de produire généraliser يعني معلومة واحدة هي معلومة فهمت شنو الديبي كاردياك هي فهمت لي قاع الاخر منا روتور فينو كلشي بانها لوجيك باسكو elle est arrivée à généraliser نورمال واحد accommodation عندك هنا l'accommodation c'est autre chose هنا c'est pratique هنا دروك راهي كلينيسيان علاش elle est alors chez l'accommodation elle est à l'opposé de l'action du milieu sur l'organisme donc c'est pas le milieu sur l'organisme alors c'est la modification du comportement et de conduite en fonction des données extérieures du donné une seule donnée extérieure il ne s'agit plus d'assimiler à un schéma tout construit les objets du monde extérieur mais de modifier les schèmes en fonction de l'expérience هذا كيفاش يعني كيف يعني كيف wait انا عقلت كتبت هذه انا je l'ai écrit j'ai écrit une quelques mots لهذا البوان c'est un exemple شباب langage صبروا شويه psycho quel rôle psychologique كتبته للاسف معليش سي نتفكر اش كنت نكتب alors هنا il ne s'agit plus d'assimiler à un schéma يعني هنايا سي بون لو شيم ندار لا كونستركسيون دارت لاسيميلاسيون دارت البوزل تعمر بقى يسادابت ايماجين لو بوزل نحطوه في قابصه صغيره راح نقراو غير الكوان ما راحش نقراو بزاف ولا قابصه كبيره ايماجين اكوموداسيون العلم تاعها بازاف هذاك الانتيليجنس هنا الانتيليجنس ماشي بوزل صح باش نكونوا بلو باش نربطوا هذا الحياه تاعنا اكوموداسيون قال بلي قرينا بلي ديزون كو واه او سي جي قرينا بلي لو سي جي بلي لا بي كيو ار اس تي اندارت باسكو لا سيلول داخل بوتونسيال كان داخل نيجاتيف على بها نتحول من نيجاتيف بوزيتيف زاد ديكلارت بوزيتيف جون ليليكتري لو بوين دو فيو الكتريك قراتها على اسيميلي صح بوغ اكومودي لا كلينيك تاعها اسون فو الي اوبليجي دوبليي كاع الالكتروفيزيولوجي باش تعرف لي بلي من يكون عندك ان سو ديكالاج تاع سيغمون اس تي ولا ان سو ديكالاج نخمم في ايديا جو تنسى جون ساكومود للسيتوياسيون بريزونت هذه هي اكوموداسيون لكن عندك على بالي بلي كاين بريشارج وروتور فينو مي با فورسيمون هذا البريشارج وروتور فينو يكون عند باك اوف هير مايند با فورسيمون يكون هو اللي راه الاول في راسها نهار يتحق باش تعرف تشوف الانسان تشوف هذاك البنادم عنده تاكيكاردي تقول باللي خاصنا ندبروا له كاش عصا باش ناخذوا لا فريكونس باسكو بلا ما تخمم باللي الديبي كاردياك هو فريكونس فافوري ديجا سون سيستوليك لا غير ما تجيش في راسها ما راه عرفتها ما تجيهاش اللي جايه في راسها سي لاكوموداسيون اللي هي خاصني نقص لا فريكونس لكن عنده جو سي با انكسيتي نقص لونكسيتي لكن عنده جو سي با انايا ان تروك ان ميديكامون نحبسه له باغ اكزومبل هذه سي اكوموداسيون بارابور لي الشام راه عندنا اكوموداسيون هي هذيك الشام ترضيه sur la situation تاعك il s'agit pas d'assimiler c'est bon les objets du monde extérieur c'est bon mais de modifier les schèmes en fonction de l'expérience عندك expérience تموديفيها كاين شيم تموديفيه l'adaptation
Et donc le résultat d'un équilibre permanent entre l'assimilation et l'accommodation. ما تبقاش تاكومودا بلا ما تاسيميلي، ما تبقاش تعرف بلي خلاك تنقص فريكونس كارديك بلا ما تعرف بلي ديبي، ما تبقاش تعرف بلي السيد راه يدوخ باسكو عنده اون تاكيكاردي، بلا ما تعرف بلي ديبي نقص باسكو لا فريكونس طلعت، باسكو لو سون ما راهش كاين، ماش يوصل لمخه بزاف باسكو الاكسجين نقص، ما تبقاش تعرفها. دونك tu t'adaptes. دونك هذه الاسيميلاسيون elle est importante pour s'accommoder. وما تبقاش تاسيميلي بزاف وكما تاكوموديش. قال انايا ما نقدش نعرف باللي سيغمون كاينه اون ديفيرونس ما بين ان سوس ولا ان سو ديكالاج. لو كان ما درتش لي ستاج، لو كان ما تاكوموديتش بزاف لاسيميلاسيون تاعي ما راحش تكون اوسي كونكريت، اوسي كلير اي نت لو كان ما تاكوموديتش. دونك هاد ليكيليبر entre les deux c'est s'adapter à la vie étudiantine en tant que medical student, étudiant en médecine. صح. Le stade de développement de l'intellect. Alors période sensorimotrice c'est غير يحس ويسمع، ماشي حاجة كبيرة اللي هي de 0 à 20 mois، même pas يعني même 4 أشهر ما قل عامين، عامين ما قل 4 أشهر. période préopératoire à partir de 20 mois، يعني صا يبدا يفونكسيوني، يبدا يتلمس، يبدا يتمشى، يبدا يوقف على كرعيه ويقعد يتمشى بشي حاجة بلاصة معينة. préopératoire. دقيقة شوية. Stade des opérations concrètes. Stade des opérations formelles. يعني هنايا c'est des opérations concrètes formelles كشغل راهي adaptée مع l'environnement تاعها، يعني ماشي حاجة اللي تخلع. كملنا le cours. Vous avez des questions؟ لا؟ ما سمعت. الحمد لله الحمد لله.